مگر ڪونه آيو نصيبن ۾ وارو مديني شهر جو کپي ٿو نظارو مگر ڪونه آيو نصيبن ۾ وارو مديني شهر جو. او مديني وڃڻ جي اجازت نه آئي، دعائون گهريم پر اجابت نه آئي. او مديني وڃڻ جي اجازت نه آئي، دعائون گهريم پر اجابت نه آئي، دعائون گهريم پر اجابت نه آئي، ويو وقت گذري ستر سال سارو، ويو وقت گذري ستر سال سارو، مگر ڪونه آيو نصيبن ۾ وارو مديني شهر جو. مولانا جي مون وٽ هڪڙي تقرير آ. پوء چيائين ته مان نواب شاهه ڏي ويس، جڏهن مولوي ٿي فارغ ٿيس، پوء چيائين ته مان نواب شاهه ويس طب سکڻ. هي معاذ، محمد معاذ، معاذ ٿاڌل ٻڌي اٿو اها به نواب شاهه جي، انهن جو وڏو حڪيم هيو. چيائين انهي وٽ طب سکڻ جي لاء ويس. اهو پاڻ تقرير ڪئي اٿئي انهي مولانا، اها تقرير مون وٽ محفوظ آ، مولانا چانڊيي صاحب جي. چيائين ته پوء اتي ويس، سيارو هجي ڏاڍو، سردي، دير سان سج لٿي وڃي پهتم. ان ان پڇيو ته ابا ڏي حوال؟ چيومانس ته طب سکڻ آيو آهيان. پوء چيائين ته ابا مان وٽ طب سکڻ ڪونهي، ڪنهن ٻئي هنڌ ڪاٿي وڃ، مان وٽ ناهي، اهو مسئلو ناهي. هن ڏنو جواب، ڀلا مان چيومانس مان رات رهندس. چيائين وري هتي ڪو مسافر خانو آهي ڇا؟ ٻئي هنڌ وڃي ڪاٿي رهو ابا، هتي ڪاٿي، هت ماڻهو. اڙي بابا سيء ۾، سرديء ۾ ڪاڏي وڃان؟ اهو مولانا تقرير ۾ ٿو اها ڳالهه ڪري. چيائين بهرحال مان کي جيڪي وس ڪرڻا هئا هن منهنجي ڳالهه نه مڃي. چيائين بابا ٻئي هنڌ وڃي رهه، اوڏي ۾ هڪڙو مدرسو ٿي مسجد اوڏي وڃي رهه. ڏس ڏنائين. اتي ويس. پوء انهيء مولوي صاحب مون کي چيو ته ڀاء هت اسان جو مدرسو آهي پوء هت ڇا؟ هتي اهي ڪونهي بابا هت ناهي. چيو هئائين مون کي ته جي اتي نه سمهڻ ڏيڻي ته پوء موٽي اچجان. پوء انهيء به اتي جاء مون کي مولوي صاحب به رهڻ جي نه ڏني. پوء وري موٽي آيس. وري انهيء حڪيم صاحب وٽ. چيومانس، بابا مون کي اوڏهين به سمهڻ جي جاء نه ملي. سيء ڀئي ساڙي پيو، ٿڙڪان پيو. لٽو مون کي جسم تي هڪڙو ائين هيو، هڪڙو پوتڙو ننڍڙو هيو ساڻ. پريشان هجان. چيائين ته پوء انهيء مون کي چيو ته نه رهڻ ڏنئي؟ مان چيومانس نه رهڻ ڏنئي. پوء وري چيائين ته پنو پين کئين. پوء چيائين ته نالو ڇا ٿي؟ ڏسيومانس. ڪاٿئون جو آهين؟ فلاڻي جاء جو. ٿاڻو ڪهڙو ٿي؟ فلاڻو. تپو ڪهڙو ٿي؟ فلاڻو. اهو سڀ لکي ڪري پوء ٻه رليون مون کي هڪڙيون ڏنائين. پوء اهي رليون وٺي ڪري پوء ڀئي مان چيومانس، هاڻي چوي ٿو اهو. چيومانس ته هاڻي ته هي ته تو لکيو پر توکي ڪهڙي خبر ته مان توسان ڪوڙ ڳالهايو هجي. توکي ڪهڙي خبر؟ چيائين، نه چيومانس، دل ۾ پيو چوان. وري ائين به چئي ٿو ته دل ۾ پيو چوان. چيائين، پوء اندر ڪمري ۾ به مان کي چيائين ته هاڻي اهڙي ٿي سمهه. ٻاهرئون تالو ڏئي ڪري ويو هليو. مان اندر ڪمري ۾. سيء هجي ڏاڍو، کٽ کي اونڌو ڪري ڀئي پوء انهي ۾ مڙئي پئجي رهيس. صبح جو ڀئي اٿيم اتئون سوير ئي در کوليائين، مولوي صاحب! خير آ خير آ. مان ها چيومانس، خير آ خير آ. مان به هن کان موڪلائي ڪري چيو ته اڳتي وڃان ٿو. اڳتي آيم ته باهه هڪڙي هنڌ ٻاريون ويٺا ها ماڻهو، اچي هٿ ٻٿ سيڪيم. سيء هجي ڏاڍو. پوء اڳتي اسٽيشن ڏي ويم پي. رستي تي فٽ پاٿ تي هڪڙا پٺاڻ ۾ ڪپڙا پيا وڪڻن. پوء مان انهن وٽ ويم. پوء انهن کي چيم ته يار ڀلا وٺندا وٺندا به آهيو ڪڏهن ڇڙو ڏيندا آهيو؟ چيائين ته بابا وٺندا به آهيون ڇا آهي؟ پوء مون کي به هيء هڪڙي واسڪوٽي هئي، اها هئي، ٻيو پوتڙو هو. چيومان هي آهي. پوء ٻڌائي ٿو مولانا ته ڏيڍ روپيو ان جو ٿيو. ڏيڍ روپيو. چي هڪڙو روپيو مون وٽ هيو پر اهو روپيو کوٽو هو. چي هيو روپيو پر اهو کوٽو هو. هاڻي ڏيڍ روپيو هنن کان اهو ورتم، اهو ڏنامان. پوء چيومان يار توهان وٽ هل سل ٿئي ٿي پئي، هي مون کي ئي ته ائين ڪير ڏئي ويو آهي، چون ٿا کوٽو آهي. پوء مهرباني ڪيو جو اهو به مٽايو. پوء چون ٿا هل هل ڏي اهو به. مون کي صحيح ڏنائون اهو. هاڻي اڍائي روپيا ڀئي مون کي ٿيا. آيم اسٽيشن تي، ان کي بابوء کي چيم ٽڪيٽ واري کي ته ابا مون کي ٽڪيٽ ڏي. چيائين ته ڪاڏي ويندين؟ مان چيومانس جاڏي جي ٿئي جيترن جي ٿئي. پوء ڀائي مون کي اهڙي ٽڪيٽ ڏنائين گمبٽ جي. پوء اچي گمبٽ ۾ لٿم. پوء وري اهو رستو ڏئي ڪري پوء خبر ناهي ته الائي ڪڏهن خيرپور الائي ڪيئن پهتم. گهڻا ڏينهن لڳا. معنيٰ اهو حال هو غربت وارو جنهن جا جڏهن مولانا جن جو اوج هو. دانهون ڪيائين پئي پر پئسو ڪونه هو. غربت هئي. پڇاڙي ٽيم ۾ ڏٻرڙا ٿي ويا، بيماريون وٺي ويون، هينئن ڪلڙا ٿي هلن پيا. انهي ٽيم ۾ اسان جي پاڙي جي الله تبارڪ و تعاليٰ انهي جي قبر تي به رحمت جو مينهن نازل فرمائي، لانگاهه صاحب حاجي گمن صاحب غالباً انهن چيس ته سائين ڀلا مان توهان جي لاء بلو ڪيان وڃڻ جو، پوء انهن کي چيائين ته يار هاڻي مان اٿڻ ويهڻ کان لاچار آهيان. هاڻي مان وڃان ته وڃان ڪيئن؟ هاڻي منهنجو مسڪيني حال اهو آهي جو مون کي گهر ڪونهي، منهنجو پيٽ خالي اهو. پوء هاڻي جي مهرباني ڪرين ته کڻي گهر ڪو به ٺاهرائي ڏي، باقي وڃڻ جي وس طاقت مون ۾ هاڻي نه رهي آهي. اهو ته توهان جن ڏٺو هوندو انهن کي خبر هوندي ته ماڻا ڪمزور ٿي ويا. بهرحال معنيٰ مقدر هنن جي ۾ نه هو. اسان جي مقدر عجيب آ، هنن جي مقدر عجيب هئي. مان اڳئين ڀيري حافظ غلام مصطفيٰ ٻرڙي کي چيم جهاز ۾ ويٺا هئاسين، جهاز ۾ وڃون پيا عمري تي. مان چيو جهڙي مهل اسان جي دل گهري ٿي تهڙي مهل ڪاغذ کڻي ڪري ايجنسي واري کي ڏيون ٿا وري اسان ته ان کي ائين ٿا چئون ته فلاڻي تاريخ ۾ هجي فلاڻي جهاز جي هجي فلاڻي پاسي ڏانهن روانگي هجي جيئن چئون ٿا اونئين ٿئي ٿو هنن دانهون ڪيون رڙيون ڪيون پر نه ٿيو عشق عشق ۾ فرق ائين ته ناهي ته اسان جي نيڪين جو بدلو الله تعالي اسان کي هتي ٿو ڏي رب ۾ دعا آهي ته الله تعالي شل هتي به ڏي الله تعالي اوڏهين به اسان جي انهن نيڪين کي اجايو نه ڪري بهرحال ٻي مان کي سمجهه ۾ ڳالهه آئي ته ڪاش جي اهي پنهنجي حياتيء ۾ روض اطهر تي وڃن ها، بيت الله جي سامهون وڃن ها ته شايد هنن جون دليون ڦاٽي پون ها. انهن جي دلين ۾ عشق ائين سمايل هيو. اسان ۾ ڪمي، هنن ۾ انتها هئي. مان اندازو اهو لائيندو آهيان ته الله تعاليٰ انهن کي انهي جي ڪري اوڏانهن نه نيو. جي وڃن ها ته مصطفيٰ جي روض اطهر جي آڏو هنن جا هيانء ڦاٽي پون ها. بهرحال الله کان دعا آهي ته الله تعالي سڀني مؤمنن کي انهن پاڪ جڳهن جي زيارت به نصيب فرمائي الله تعالي اتهون جي ادب ۽ احترام ڪرڻ جي توفيق به عطا فرمائي بهرحال مولانا چانڊيي جي دل هڪڙي ڳالهه پئي ٻڌايم اوهان کي ڇا چئي چئي مديني وڃڻ جي اجازت نه آئي، دعائون گهريم پر اجابت نه آئي، دعائون گهريم پر اجابت نه آئي، ويو وقت گذري ستر سال سارو، مگر ڪونه آيو نصيبن ۾ وارو، مديني شهر جو کپي پيو نظارو، مگر ڪونه آيو نصيبن ۾ وارو، مديني شهر جو. او مديني وڃي نوري نيلون ڏسان، صلاتون پڙهي زور ذيلون ڪيان. او مديني وڃي نوري نيلون ڏسان، صلاتون پڙهي زور ذيلون ڪيان، صلاتون پڙهي زور ذيلون ڪيان، ڏسان اکين سان مان روزو سونهارو، ڏسان اکين سان مان روزو سونهارو، مگر ڪونه آيو نصيبن ۾ وارو، مديني شهر جو کپي پيو نظارو، مگر ڪونه آيو نصيبن ۾ وارو، مديني شهر جو. الله تعالي کان دعا آهي ته الله تعالي سڀني ڪلمي پڙهندڙن کي ڪم از ڪم حياتيء ۾ هڪڙو دفعو ته انهن شهرن جي زيارت نصيب فرمائي. مان ويس مديني پاڪ ۾، اتي هڪڙن دوستن سان ملاقات ٿي، پوء مان انهن کي چيم ته اچو ته اڄ مان توهان کي مسجد نبويء جون عجائبات، مختلف جايون، اهي توهان کي زيارت ڪرايان. پوء مختلف زيارتون انهن کي ڪرائيندو ڪرائيندو، پوء چيومان ته مون کي اميد آ ته هڪڙي اهڙي زيارت توهان کي ڪرايان ٿو، توهان اڳ ۾ اها نه ڪئي هوندي. اهي به ويندڙ هيا ڪافي مرتبا پر منهنجي دل ۾ هڪڙي ائين ٿي ته متان هنن جو اوڏانهن توجه نه هجي تڏهن مان هنن کي اها ڳالهه ڪئي. اڄ مان ڳالهه به ان جي ڪري ڪيان ٿو ته توهان مون به جنهن کي الله تعاليٰ نصيب ڪري ته اهي شيون نوٽ ڪجو. هنن چيو سائين اها ته اڃا ڀلي ڳالهه جو اسان جي ڏٺل نه هجي ڏيکاريو هلي. مان اندرون اندرون مسجد نبويء جي ته مسجد نبوي نبي صلي الله عليه وسلم جي وقت ۾ ڪيتري هئي. نبي صلي الله عليه وسلم جي وقت ۾ ڍڪيل ڪيتري هئي، ميدان ڪيترو هو، نبي صلي الله عليه وسلم کان بعد ۾ مسجد نبوي ڪهڙي پاسي ڏي وڌي، حضرت ابوبڪر صديق جي وقت ۾ ڪيتري وڌي، حضرت سيدنا فاروق اعظم جي وقت ۾ ڪيتري وڌي، حضرت عثمان سائين جا پوئتي ڪيتري وڌي، اهي سڀ شيون اندر مسجد نبوي ۾ هنن کي ڏيکاريندو زيارت ڪرائيندو. هاڻي روضي اطهر تي مصطفيٰ سائين جي مٿئون سلام پڙهندي ٻاهر دروازي کان نڪري وياسي، نڪري ڪري اتي هنن کي ويهاريم، هڪڙي ڇانو ۾ ويهاريم. ويهاري ويهاري پوء چئون ته ڀلا هاڻي اها زيارت ڪرايو وڃان، اها زيارت ڪرايو. پوء مان ڪجهه وقت ويهڻ کان پوء چيومان اها زيارت توهان جي ٿي وئي، هاڻي توهان ڏسو ته اها زيارت ڪهڙي هئي؟ هنن چيو اسان کي سمجهه ۾ نه آئي. پوء مان چيو توجه ڪيو. چيائين سائين اسان توجه ڏاڍو ڪيوسين پر اسان کي سمجهه ۾ نه آئي، اهي ته سڀئي اسان جون زيارتون ٿيل آهن. مان چيو ڀلا اها توهان کي ذهن تي اچي ٿو هينئر توهان اس ۾ ويٺا آهيو يا ڇانو ۾ ويٺا آهيو؟ هنن چيو ته ڏٺائون چيو ڇانو ۾ آهيون. متو ڇانو ڇا جي اٿو؟ اهو توجه ڏياريم. پوء جو هيئن نهاريائون ته دانهن نڪري وين. ڇانو هئي روضي اطهر جي. ڦيرائي ڪري مان هنن کي وٺي ڪري اچي ان روضي اطهر جي ڇانو ۾ بيهاريم. پوء مان انهن کي چيم ته هاڻي هيء مون کي اميد آهي ته توهان زيارت نه ڪئي هوندي. الله کان دعا آهي ته الله تعاليٰ سڀني کي اها ڇانو نصيب فرمائي. الله تعاليٰ روضي اطهر جي ڇانو، الله تعاليٰ بيت الله جي ڇانو، الله تعاليٰ لواء الحمد جي محشر جي ڏينهن الله جي حمد جو جيڪو جهنڊو هوندو انهي جي ڇانو الله تعاليٰ تان ۽ اسان کي نصيب فرمائي. ڪنهن به دوست جي سعادت ٿئي وڃڻ جي ته اهي شيون نوٽ ڪري. روضي اطهر جي ڇانو به معمولي ناهي ته بيت الله جي ڇانو به معمولي ناهي. بهرحال مولانا چانڊيو صاحب ڇا چئي؟ چئي مديني وڃي نوري نيلون ڏسان صلاتون پڙهي زور ذيلون ڪيان صلاتون پڙهي زور ذيلون ڪيان ڏسان اکين سان مان روضو سونهارو ڏسان اکين سان مان روضو سونهارو مگر ڪونه آيو نصيبن ۾ وارو مديني شهر جو او هيون عبد چانڊيي کي اهڙيون اميدون ڪريمن جي اڳيان ڪندس نيٺ عيدون او هيون عبد چانڊيي کي اهڙيون اميدون ڪريمن جي اڳيان ڪندس نيٺ عيدون ڪريمن جي اڳيان ڪندس نيٺ عيدون سفر آخرت جو ڪيان پسارو سفر آخرت جو ڪيان پسارو مگر ڪون آيو نصيبن ۾ وارو مديني شهر جو کپي پيو نظارو مگر ڪون آيو نصيبن ۾ وارو مديني شهر جو.